ممكن نا ممكن السلام عليكم يا شاودري. فضول کسی بات پہ اڑ جاتے ہیں. وہ کیا ناراض ہو کے ذرا منہ تو دیکھو. What happened يا شاودري؟ عرض الجوائز الموسيقية دي. کہنا جی میں موسیقی کے فروغ کے لیے بس ایوارڈ کرانا چاہتا ہوں. ٹھیک ہے. حيث سيأتي المطربين المشهورين. کہنا دنیا کے مشہور ترین جو سنگر ہیں ان کو انوائٹ کروں گا اور ان کے گانے بھی سنوں گا اور ان کو ایوارڈ بھی دوں گا. نقل من ہوا هذا بيونسي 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 ہاں سمجھ آ گئی ہے دنیا دے مشہور سنگر تھے سر وہ پیسے کروڑوں میں پیسے مانگتے ہیں خلی کہندا کوئی نہیں معلوم مین انا نو پرابلم فور ہیم جینیفر لوپاز جینیفر لوپاز اچھا اچھا ایوا ایوا شقیرا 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 اوکے ایوا ڈی جے خالد ڈی جے خالد بھی ایوا لازم جسٹن باربیکیو جسٹن بیور ایوا ایوا اور ان سب سے میری فون پہ بات بھی ہو گئی ہے ہم نے فیکس بھی کر دیا ہے سارا معاملہ ان کے ساتھ ہو گیا ہے لیکن بس واحد نفر باقی ایک کہندا ہے بندہ رہ گیا بس کر لو اس سے بھی ہے وہ ریس کا لے ہوا صدیق حق کہندا ہے وہ آپ کا دوست ہے ان سے بات کروا ایوا کون ہے ابرار الحق ہاں جی کسی نے بتایا کہ وہ ادھر آئے ہوئے ہیں وہ آئے ہوئے ہیں خود بات کر لو سامنے ہے دیر میرا نام اسفر بن وڈائچ اسفر بن وڈائچ ہاں جی گانا ایڈا پسند ہے ہمیشہ گاندے یہ فروری ہے بیقی بیقی سیدن حعی ہے عن قتابوں میں جی نہیں لگتا حمق سجنی قیادہ بات سنو وہ بیگا بیگا سا دسمبر تھا فروری نہیں تھا نہیں نہیں میرا تو بریک اپ فروری جو ہے نا انت سو فی کنسرٹ ہگی کہندا جی پھر تواڈے نال کر لیے کانٹریکٹ بالکل بالکل ہاں لائف ٹائم اچیومنٹ ایوارڈ ہاں اودے وچ کچھ کیش بھی دین گے ٹھیک ہو ہاں جی ہاں جی میں سمجھا کو بریف کے چوکے لائے گا اچھا باجی السلام علیکم وعلیکم السلام ہوا سو فی نیوز ہگی ایوارڈ شو کہندا جی میں آپ کی خبریں جو ہیں وہ بڑے شوق سے سنتا ہوں انت سووی فی نیوز حقی بدلی ورچو ہاں جی کیا اے میں نے بھی نہیں سمجھائی میرے خبر جڑی نا واچ ہو دی او دین اچھا اچھا اپ جان دے وہ اناؤنس کر رہی ہوں وہاں پہ ایوا اوکے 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 کم فلو سے بھگا ہوا کہندے نے جی کتنے پیسے ہاں جی یہ والا آپ کو یاد ہے عربی کا جملہ بھی جو آپ کہیں گے وہ ٹرانسپورٹ کیش کتنا لیں گے سامنے پوچھ لیا سب یہ تو یار کیمرے کے اندر تو تھوڑے ابرار صاحب سو یو ہیو ٹو میک شور دیٹ اے اٹس اے پرائیویٹ جیٹ اوکے اوکے دین وین ہی لینڈز ان دبئی دیر ہیز ٹو بی اے رولز رائس اوکے دین یو ہیو ٹو ٹیک ہم ٹو ایٹ لیسٹ اٹلانٹس ایوا اوکے ڈن ڈن انت ما فی معلوم من انا ہے انت ما فی معلوم من انا فی فلوس قریب ایوا سیارت الخاص ہگی آئی نو بٹ دیز تھنگز یو ول ہیو ٹو میک شور ہوا یا اے واقعی مہنگا پہ رہے برجائی تیری پھر ٹر گئی
अरे यार ना करे यार भरजाई तेरे नु कौन समझावे मैं ते आ गया यार अच्छा सारी नौकरी यार तरले कर दे गुजर गई यार ओए होए जब घर च मन्नी नहीं जानी फिर तुसी किस गल दे प्रधान बिल्कुल मैं ते दस्तबरदार हो गया अच्छा यार रोज उनां दी फैमिली दे विच कोई ना कोई फंक्शन हुंदा ओए होए आउण आई सवेरे सवेरे मैनूं कहंदी ए ਉਹ ਮੇਰਾ ਜਿਹੜਾ ਹੈਗਾ ਨਾ ਜੀ ਬ੍ਰਦਰ ਇਨ ਲਾ ਜੀ ਜੀ ਉਹਦੇ ਬੇਟੇ ਦੀ ਸਾਲਗਿਰਾ ਸੀ ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੀ ਇਹ ਜ਼ਰੂਰ ਆਉਣਾ ਜੇ ਅੱਛਾ ਤੇ ਨਾਲ ਗਿਫਟ ਵੀ ਲੈ ਕੇ ਆਉਣਾ ਜੀ ਓਕੇ ਹੁਣ ਅੱਜ ਕੱਲ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਗਿਫਟ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਤੇ ਹੈ ਖਰਾਬ ਨੇ ਤੇ ਕਿੱਥੋਂ ਬੰਦਾ ਗਿਫਟ ਲੈ ਆਵੇ ਨਾਲੇ ਦੇਰ ਮੈਨੂੰ ਬੜੀ ਹੋ ਗਈ ਰਾਤ ਦੇ 10 ਵਜ ਗਏ ਮਾਰਕੀਟਾਂ ਐਸ ਬਿਨ ਬੰਦ ਉਹ ਮੈਂ ਫਿਰ ਰੇੜੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਜਿਹੜਾ ਬਚਿਆ ਹੋਇਆ ਹੈ ਸੀ ਫਰੂਟ ਉਹ ਮੈਂ ਫਿਰ ਲੈ ਲਿਆ ਅੱਛਾ ਮੈਂ ਜਾ ਕੇ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਫਰੂਟ ਮੈਂ ਕਿਹਾ ਲਓ ਜੀ ਫਰੂਟ ਆ ਗਏ ਉੱਥੇ ਮੇਰੀ ਬੜੀ ਆਓ ਭਗਤ ਕੀਤੀ ਸੀ ਓ ਆ ਵੀ ਸ਼ੁਕਰ ਹੈ ਆਪ ਆ ਗਏ ਹੈ ਠੀਕ ਹੈ ਆ ਘਰ ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਬਿਸਤਰੀ ਇਟ ਹੈਜ਼ ਬਿਨ ਸ਼ੁਰੂ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੀ ਇਹ ਕੋਈ ਮੌਸਮ ਹੈ ਇਨ ਫਰੂਟਸ ਕਾ ਓਏ ਹੋਏ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਪੀਟੀਆਈ ਦੇ ਫਰੂਟ ਨੇ ਅੱਛਾ ਵੀ ਮੌਸਮ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਫਰੂਟ ਹੀ ਅੱਜ ਕੱਲ ਚੱਲ ਰਹੇ ਨੇ ਉਹ ਸੁਲਾ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੀ ਆਪਨੇ ਮੇਰੇ ਸਾਥ ਰਹਿਣਾ ਕਿ ਨਹੀਂ ਬਸ ਉਹ ਮੂੰਹ ਚ ਨਿਕਲ ਗਿਆ ਐਬਸੋਲੂਟਲੀ ਨੋਟ ਉਹ ਫਿਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵਰਜਾਈ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਘਰ ਹੈ ਅੱਛਾ ਮੈਂ ਬਾਹਰ ਠੀਕ ਹੈ ਅਜੇ ਤੁਹਾਨੂੰ ਅੰਦਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਇਸ ਟਾਈਮ ਮੈਂ ਗੁੱਸੇ ਚ ਹੈਗਾ ਅੱਛਾ ਜੀ ਮੈਨੂੰ ਗੁੱਸਾ ਚੜਿਆ ਹੋਵੇ ਨਾ ਮੈਂ ਪੌਣੇ 2 ਘੰਟੇ ਬੇਹੋਸ਼ ਰਹਿਣਾ ਕਰੀਏਗਾ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਬੀਚ ਵਿੱਚ ਹੋਵੇ ਬਾਤ ਕਰ ਰਹਾ ਹਾਂ ਮਹਿਮਾਨ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਬੀਚ ਵਿੱਚ ਓ ਯਾ ਮੇਰੇ ਅੱਲਾ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਫੈਨ ਹੈਗਾ ਹਾਂ ਉਹ ਮੇਰੇ ਫੈਨ ਨਾ ਬੁੱਕੇ ਨਹੀਂ ਆ ਮੈਂ ਪੁੱਠਾ ਹੋ ਗਿਆ ਇਹਨਾਂ ਦਾ ਮੈਂ ਫੈਨ ਹੈਗਾ ਹਾਂ ਭਈ ਇਜਾਜ਼ੋ ਲਖ ਸਾਹਿਬ ਦੀ ਵੈਸੇ ਤੇ ਖਿਦਮਤ ਹੈ ਹੀ ਹੈ ਨਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਤੇ ਪਾਰਟੀ ਵੀ ਜੁਆਇਨ ਕਰ ਲਈ ਨੇ ਕਿਹੜੀ ਇੱਥੇ ਦੱਸਣਾ ਕਿ ਨਹੀਂ ਉਹ ਕਹਿ ਰਹੇ ਕੋਈ ਪਾਰਟੀ ਨਹੀਂ ਹੈ ਨਹੀਂ ਹੁਣ ਕੋਈ ਪਾਰਟੀ ਨਹੀਂ ਹੁਣ ਸਿਰਫ ਪਾਰਟੀਆਂ ਤੇ ਜਾਂਦੇ ਨੇ ਆਸ਼ਾ ਨਾਜ਼ ਸਾਹਿਬਾ ਅੱਜ ਕੱਲ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚਿੜੀ ਉੜੀ